نوکتریں حالے شمارا سر کنگ ءَ۔ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ مئے موقف ایں کہ ما اے کولبند ءَ نہ منیں۔ ریکوڈک ءِ بابت ءَ پارلیمنٹ ءَ ہما بل پیش کنگ بوتگ، ما اے بل ءَ نہ منیں۔ اے بل 1973 ءِ آئین ءَ گوں ہم متصادم ایں، چرشی ءَ چہ وفاق ءَ نقصان رسیت۔ وہدے کہ ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ بلوچستان ءِ 35 درسد شیئر رسگ ءِ بابت ءَ جست کنگ بوتگ، آئی ءَ گوشتگ کہ وہدے بلیک اینڈ وائٹ ءَ کولبند منی دیما نئیت، من اے کولبند ءَ رد کناں۔ نوکتریں حالے ءَ چہ شمارا سرپدی دیگ ءَ ایں۔ نیشنل پارٹی سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ مئے موقف ایں کہ مئے اے کولبند ءَ نہ منیں۔ ریکوڈک ءِ بابت ءَ پارلیمنٹ ءَ ہما بل پیش کنگ بوتگ، ما اے بل ءَ نہ منیں۔ وہدے کہ ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوں جست کنگ بوتگ کہ بلوچستان ءِ 35 درسد شیئر ءِ بابت ءَ، آئی ءَ گوشتگ کہ وہدے بلیک اینڈ وائٹ ءَ کولبند منی دیما نئیت، من اے کولبند ءَ رد کناں۔ اے بل 1973 ءِ آئین ءَ گوں ہم متصادم ایں، چرشی ءَ چہ وفاق ءَ نقصان رسیت۔